Please, me, please click subscribe and click bell.
waxaan qabo lahay ma bujiro halkaanna waxaan ku heli lahayn cidahaas waxaan uma diri lahayn adigana waan kuu duceeyey ilaahay baari kaa dhigo hablahayna kalena oo qaarkooda waxaan ku arkay wax oo aan macnaha xagga diinteena iyo dhaqankayna aan qabin ilaahay soo hanuuni waxaan kugu dardaarmahayna ayagana sidaa camal ay noqdaan oo caqli celisa ilaahay runta waxa waaye taas waajib waaye haddaana adiga ku ixtiraamin waxaan ixtiraamaya maku jiraan marka ninkayga haddii aan ixtiraamo waajib isaaran waay waxa oo siyaadaa ma aana sugin taas waa qof kastaa laga rabaa waxaan la arkaa ay hogantas mujadido hogantas maama xagga fiiri xagga u jeeda hogantas mujada hogantas hoosteeda sig hogantas hama doorto hogantas hama doorto kor xagga marku geeskaas fiiri meeshaas de wax yar iga muuqda ustaan oo far camal eh dhinacaas markasa in hadda arkiya u malaynaa laakiin hogan yaraa soo gashay meesha hogantan ka baxday maasha wataas maasha allah wataas alxamdulilah waa dhalatay maasha allah wataas maanta in hoganto yar iga hortaagneed ka war iga qarnaysa maasha allah waa dhalatay bisha waa dhalatay wataas markaan banaankeeda soo baxdayba allahu akbar aniga heer wajaca iska ahay baahi maa u adkaysi karaa soo nugi soo meenaya soonkan ilaaha nagu farad yeelay nacam ummaddo dhanaa ilaahay ku farad yeelay nacam ummaddii nagu horeysay xataa ilaahay soonkan ku farad yeelay nacam waa soomi jireen adna waxaa laga yaabaa hadda haddii aad iska soonto wajacan ba inaad iskaa baxaba dhici kartaba waa dhici kartaa laakiin ana baahi ma u adkaysi karin inaa lillaahi wa inaa ilaahi baahi ma u adkaysi karin baahi na u adkaysataa laga rabaa soon waaye waxaan ilaahay baa nasmata siyaarin waa ku agyaalaa waa adoysa haddana almeena wax fiican ba haddii cuni lahayd oo sheenesheene eh oo daba cuni lahayd rooti qaleel iyoaad cunaysaa waxna makaa goynayine soonkaaga makaaga rono soonkaa ku caafimaaday ilaahay idinkiisasoonkaa ku caafimaaday bis waa isku daya insha allahuaaaiskudayaya ilaahay idinkiisa haddii oon soomi kari adi kale maya berita haddii ilaah yidhaahdo waxaa rabaa inaad ka bilowdid taas miya toobad waa iska furan tahay tan hadda waa ku dhaaftay beriba ka bilow waxaa dhici karta ilaahay inuu caafimaad kugu siiyabo saas miya caafimaadka aad raadinaysid haddii soontad inaad heshidaa dhici karto hadda baa yahay ma ku qaadsanna lilahi wa inaa si aan u qaadanaa taraq anigu nin soomana ah mama watibe saraq waa soomanahaybe hay baxbax dadka sooman raasa bax hay insha allah dibrim soogna ina soo mes ilaahay idinkiis al ilaah ana garsi hay la gaad baa mu atkaas gar bal ala ma gidday tani insha allah wa hawaay wa iska soo macna waxa baahidan wa ka bixay caafimaadkan wa hilay ilaah idinkiis waayay saas soogna hada mar dan waxaan u noqon inna lillahi wa inna ilaihi raji'un bi sana lagu jiraa ya qay ha ilaahay ka cabsay ya qay sadan bir dan sadan macna ma la ko iton blood mahajra ma xumso cunayno sadan bir dan ana iska baahna ana ma la insha allah taala wa caafimaad ilaah idinkiis waayay ha insha allah saas soogna hada ha u noqon waxaan mar dan marhaba haya assalamu alaykum sadan bir dan baa ku joog anoo heer macruul iska ah ya har algu sabooti waad aqligiisa ana igeena waxaas ma ka yeelaana rood enjiga sheegaysaa biyaad u iskacaba fanba waad ka iskari gaastiriga i wareeri min nicri jirruqo ihaayo ya shaqo mahay waxwax isyahay male song a ku leehay song ma sooma ah yani nin garab meel raba la geeyo hal biriya isku dayiya saddex biri waa suuxsanay saddex biri dhanaa suuxsanay hal biriyaasaan isku dayay saddex biri dhan waa suuxsanay dad dhan waa yaabeen
يا سجال فلوس أوبية اللي وش شو مركزنا شو الناحية نفط وش النقطة عاد إلي سون كلها أنا هير معلول إسكاي قلت أنجي قاس كعنا واحترق وتوسيرت كدارة حتى ما لما أنت توسع ده اللي سالني كوفير هاي وين نيك هالبرسوحي سدم بري هدي له دارة بابو لما تبى تعبان إسكاي ما ليك ملي نقول مال ميفول شحمة هاي كل أركاب كم يا مشان جد أو كله وإحنا مكسي هاي طيب بس أمر الجيش ما أنت حاربا بس طبحان وحا إلما أنا يا رجل أوكي أنا يروح نجوجنا وضن قربة مركو حالي دل عن دل كاد هن درين كجوجوا مركو هاري حاسك ولا لي حاسك يا ته مركو حارا ماش وحا قبل يستا أنا جينا أقعدوا ماشي أديش أنا إيشيكتي وحا أبانت أنا إيشيكتي ما أهم أنا أديك أنا أمر رأيس كبح سكسوريك وحا أنا قم حنا نيك هذا أنا قم ما نمسيت ها هاي إذا جيسو هرت بري مفالتو حنكون شيء جاي أنا قد لما هاي مركا إيديس مركا بحيس إنا الأجادو مركا إيمانس إنا الأجادو أنا قم مروي إنا هاي I know understand سفي عن أيام الأجهاي بحتان كي يسوق لدي إذا مي حسابين كرتيب horta bis ogtahay adiga primo falto markaagi hore ina Soomaali joogto oo adiga dhanba aniga aan halkan ku keenay keen isleema ka hadlaysa ha asal kaaga adiga ya ku arusi aruska caadi way walis guursada taas wax weyn ma aha isbeddel kale ma yimid oo meshan yuro Soomaali mustaqni taas waa u dhamaatay meshan yuro baa laa tamam ma shaqo kale waa Samal ugu jooga mar Samal noolana he Samal ugu noolaan laha ii sheegbo Samal waxa dhan tii akhna ki difis ku anasaan oo kal dib waabe wallahi adiga ku taalaani waqtigan rabaan baxa oo amar kii go biye ismiya amar goorma u dambeysa meeshan amar la iska ma qaato xor waay waliba dumarka xurriyad aad u buuxday leeyihiin marka adiga haday dib kugu tahay tashano ani adiga saaxib ma nahay laba qof oo isqabtaan lahay adiga anaa ninkaaga maxaa marka maxaa lahay idigeysa adiga laba qofada isqabtaan haa ninkaaga aha iyo war waxas waa laga tagaan ku dhahay naaw ilmahaana darawal u tahay adiga iskoolkaad geeyneysa waa ka soo wadeysa lacag waxa u baahan tahay aniga i weydii isturbada kalena meel iska dhig nervousan haa iga dhigin meeshan aniga ka atoor aan ku dhahay war aad shaqaal ma noqday hadii la baahdo walaa warkaan waran kisuga ma soconaysan laakiin ani wali waan intay wali waa kuwaan adi waa loogu iska key waan laakiin waxaan ku sheegayaa wali waxba iga maqaadaysid cagahaaga hoostooda ka soco tartiib tee man soo aadna haa hay marka arin saameeyo idigeyso waa sidan ku sheegay haday ku anfacdo waa igu la joogey haday ku anficne goaway waana si baxayaa laakiin maamo dalbisa adeena sabax maamo والله سال معقول ما أسأل ساحب كيجا عم بورس أنا تشتغل والله كان أسيجن سامس كنولي يا ولب مشي كيسن سامس كنولي لكن أمرينا يا عم بورس أنا تشتغل بروبلم مرة يا كنت دلل فيك
سام وين مركز محاوك قلي عليه بوش بوش كتك دك على وشا كي أردت يبرانو عوال أفريقيا يغجيري إيه ديشتال الإسكالة إسكب حيسو سوق عساب إسكالة ما هاي محاور أركينا الله يا كبير والله يا والس أركين محاك ربطان يا هدي بابحا هند النار كانت تيك مكوكا لك عهد الميلاس وكالا وأغان وحبايا تدبت كي مدر لقالا مكتكي أو أنت جو واحد محاسة وقفت لنا هاي أركن أنا صاحب الديبات هاي حمرا صاحب كوهن أنت أصل جوجا أنا جو حربا إن هرسر نقطة أنا لو ناقصن كل ولاتي سؤالا كويديم حسنا ربنا جو حناقصة الصراحة بصحيح وش يجنو إذا جيسو هاي صراحة نقول هلا ولبا هاي هذانا صراحة نقول هلا هنا أنا قاسو كل قفك إيراد إلا هم فجيا أنا جو هو أنكرتي ما يفهمتي لكن واحد دورة هيا صاحب تنا ماذا إن أيام ولي رجك لا يا ما أنكرتي هاي أنا كنا لا شاهد أنكنا لا نلقى ونكسن كنا لا نلهم بجرتبة. أدب واضح ما هي. ضعيف باتهاي. نلا شاهد أكون أشوا نلا الأدب ضعيف وآه. هرب أنكنا ربي هدي أدهر كديدة. قصب مجرو. صار تذو نلا أنا صار ربا ونلا أنا. إذا جيسو. هاي. وحوا هرت قفي سوق ميتي إذا جيسو أقوى هرتا. دبش كون نقابل. سفي عنا سوق. إذا جيسو إذا جيسو. وحوا هرت إيشو صب الأدب. نلا شاهد يا نوع هذا بسفير السد هذا بقى. ما يفهمتي؟ أنا كنا لش أنكون نور هذا نور كون أكسن مجرت نينك أنا نور وأنا أكسن أنكون نور هاي لقى وأنا أكسن أنا كولد لقى هاي وحكة وأنا أكسن أنكون لقى ملها أنا ما بجرت أبو دبرت سوام عليان وأنا وش جاي أنت؟ وأنا قرتي. هاسي داوي. حكى لو كودي مساحي. وحبي مرد من أنا بتقولي هذا وركا وش دايا؟ وهذا ما. صاحبي اللي جيسو أنا جو حكوش شيء رأيي جو كلية أنا جن كي ما الحياة وجو استاجة مركو حبا جو حناقنا أنا جا هذا جن رأيي وضطاء أنا رأيي وضطاء هدوسن كون فعين رأيي جينا رأيي جا مع سلام صاحب. سوك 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 دقيسو هذيك قف دقن كذا يدين تذا أنا ربنا هدي آتهاي أنا جا رأيي جا أقول النوع عسوي هاي مرضى بتهاي كن ما ندقيس ترى نبضي نبضي مع السلام نبضي مع السلام دادي وأنا بقولي إيك أنت نينك هذا الله تنم يا وحش يا قرطة أيه ذا بوحجين قرطة أنا أيه ذا وحش كل شيء أكتر ما هن قرطة مركز كده بأني وحش شيء قرطة قف أيه ذا وحش كل شيء ما أنا وحش شيء جزء أنا من نار شنو عجب مقطع أيه قرطة أنا إسفيرس أنا قدرت كأي شيء أيه ذا وأي شيء ده ده يصير نترتا ده اختيار إلا ذا أنا أيه ذا إنه علم من الحكم اللي جسته نبضي ومدينه وكان سرعه دور وعلى بحي ودكنا يا مسات كان وجرى كان وكان معك سمايا كان عليا وانا صام صامي دانجي دانجي دور وعلى كايا هاي ورا مغلى لي انا دور دوري وحسما كان وعيالي تعبانا نربع وكاسن الا مخرج افر كسوكا اكعن صعب ورغادات مردم بدا اكعسد نسكجر
meelahaas ya meelahaasaan duqshkaasaan ku dhuumanaa luuqaas meeshaasaan galaa halkoo bug halkoo bug ya meel waa jira inkastoos xali ahay waa ku muri karaa maanta
جد ما جرات والله بالله يا ابو يا ما الفرما يا سوا هذيك اللي عندي دان دمشي وشيء لا والله هيلك يا وجهك كافي وريا سوا وريا عند سون تايم صح وقت المفتر ابو تواتو واكن هي دابا عند هو يعني مع قرتلان بما وجر معك شن صح الى شن ساعه الدين صوم شن ساعه وحيك دنباي ما ادكي سنكري قرتلان بيعي وكعا اه سانت انا ما اوغو مركا غوري بسكوتك حلوه مشارده سمبوسكا ديارو بس قولك افري قول لي العفري كان اني لا انا واحد ما سوى من هذا هذا سوى من ذا هذا ضايع قول لي العفري يا هاي هذا باب سوى انا سوى من ذا ما عندي مسكناف تيجو غير بدون كان مجدد صح والبار الحكام قلت مرقع هل مقاف كل سفع سيدك ديك ديك بقام التسلاح ما سامي ده حاجة سيدك حاسوه الفم حاسوه خلنا بدون كل تسلاح وعدانا مرقع هاي تتر هاي تتر ملك تا مايا مبيع كرناها مبيع كرناها اقو حريري لو محوك ساحب هاي هذا الدواء انا سامنا مداميا ها هذا مدينة وصامنا هير مقالي ما كصامنا ما عاد هير مقالي ما كصامنا يا ها المقر ساعد هاي أنا هير أنا قا مسوني هذا هاي هير مقالي ما كصامنا هير مقالي ما كصامنا ها هاي بالله بحى هاي جيت كنست صحة هاي خفت غاني ذو مارت أوسكنونورة ها قال لي ساحو وأنا صامنا عفرك مارت جير يجرو ها مركب حواي ها بنانكا على سعد مؤقته ها كوكستون ونور معناته ادوح انه هاي امليس ها الو تاكتا هي ساحبه واسومنا هي يا افرنا ما هيست هي قرون الما جوغان اللي لها هذا واسومنا افرنا ما هيست اذا نك على وش انا اقصد عيس مؤقته عيس هاي واكسيها ها هل ما قال لي ما سال وسعد ما هنا عندك بعد ما سميشان سمي ها لكن لغه انجليزي سكلاف عيب والاركا عند ذا اللي قال عيب ولا عيب ما كوير هذا انا واكو لا لا انت بعد ما حيتر نكي او انه نور قبس ذكر المقالك او هذه كس او سقانت ها ومقال ذا قورت شيت كان اه بقول كان قراعة ليجر كايش سون وايم ولا الواي وتاج انت افر ما هاي افر ملاي المان واي قدرين قورك ما انه قنكري المركز اللي جاب عندك كلي هاني افر ما هايش تبدي تريد ها قعدت حسكاسا مين اللي بحس كلها لا لا ويا واحد هذا اي كريس واحد ما هي كلها لكن لما بدو بريك مو موس كلها تلف يعنا ما كسينا تلف يعنا تلف لا كسحبوا ها ما هن عس عس كان ما هاد جلس كل مرة لا أركا محمد هذا دان ميركيس ما يم أنت يا قاسم راعي أنت يا قاسم راعي أنت يا قاسم راعي ما بجيد يوحي قاسم بسكوت كسر جلس قاسم راعي ولا حتى بسكوت بورك بجي عن صوقتي كي شلي وما ينك وما أنت اللي دبي حتى ما أنا قاسفيري أنا نفتك عش اللي أصدق يا هاي ساس ما غير ما يلم كسوم ويا ساس كسوم يا شاك ترس أنت هتقدر يا فادري أنت يا ها ها ويا يا ويا أنا كم هلاو ها أبي ها عبد السلام بابا ساتي ويلكي
وافعنا واحد مجرو الحمد لله اتيت مركو حان كاروا ان انا بركان ولالكي حسين اسيسيد مركاز كدي ما انا اساي سو وعايا اني اسا حريرين وركاغا لواي واحد افكاغا وجيغاغا سفرات بلادي تومون سنه من لسو هذين معاكو ودعي معاكو هلي معاكو بدلي سوي عافيمات كاغا وافعنا واحد مجرو المي كبرن ها بالما ما وافعين الحمد لله الحمد لله اتيات اي ابسيها والكي حسين سيا وما كان يا دغري ميل جوجو وعسير دوران سو دكنا بقار كان سو مراك بعد يا ايمانا ها ها بابا يغركي ها ادي سيتاي الحمد لله الحمد لله وركاغو مخلو وركاغو مخلو اي لوين آتي آت باريو آتي آت مركان دكتور وكوسو دعية مركان سونيستو وكوسو دعية فرالك مركان ديغة وكوسو دعية مركان جوسك أخري وكوسو دعية جلادك مركان بركي وكوسو دعية سليق النبي مركان أخري اللهم صلي وسلم عليه وكوسو دعية إن شاء الله مروا البوحان إلى هذا عرورت هذا خراب كوذا خراب دور الله كدقو هرتو ذا نخشنك الله كخاذو آن إلى هذا واتا يا باباي مع السلامة مع السلامة مع السلامة هيا أبا الحمد لله أنا في الهيل ننكو إريد أصدلق سويري كولك الحمد لله وردي إلهي وإي أخبالي دع ذي إلهي وإي أخبالي سيني ذي جعلت إلهي وإي كسب هلو مركسيري خلبي نور أكدن بلبي وا نور أكدن بلبي هلا اكو بخ هلا محيالي ان خفكي ورسده بي اكو تشنن افلنن اكو حساب تمن اي لهي لكن ما انت سيس اوي اورتي يلا السلام وحسير بابا وانا متخوا نبدي راي جرن وحي قال لسن مجرو وفرح سنهي نولول في عنا كنول هاي أنا عروستي ذوال لذن هاي لواتا ما خبنو ما كسنو واحيقا هاليسن مجرو يا أذيقنا إيسو دعي حتى وحان إري لعقان كوسو حبلا لعقان كوسو حبلا لعقتا أنا ميلا نبن ما أنت لعقتي ذا هدي لي راهو والا حساوة هدي لي راهو بخل سنو ملغ بحايو حساب تد شي ناس نن هدي لكينو أولي راهو كوح كوح حساوة حاج قاول العتيس كوح كوح حسابا شم بلوت ما كبحايا شي ناس من هنكو الدولة شي ناس من هديرو قول العتيس اللي رادو حسابا لعجا محبي لي كرا ميز جوغن كوبي لي كرا أسي إلميس وحاي روانا سي كرا الحمد لله الحمد لله أنا وحاي لويني وركيس إنا هلو حتى نو حسيري ولا الكيغا عن أوبان هاي آدم أوبان هاي وتوسن هاي ما كسنتاي نمبر كان سي أيسو وعو حسين حسين أبا حسين حسين خذ ماي وعي حسين مابو بردان واكو والله وانت هاي كل سيقا قفين مقو فريس عنكو هاني ريح سنت بابا سنت بابا داريو فريس بردان اكا نحلم يا نحن هودا بقشميا نحن هودا بقشميا مكي هودا ها حواي حن لايم تغانا دكتونا كردويا دكتونا ذاك دغيستا مكتا ها ما تخير اسو زايدي هاي بابا او ابشر او واخ لو فرحه او واخ لو مقصوده ولالك عبد السلام يا ولالك عبد السلام ايه انا سو سلامي بابا خير نمبر نواكو دافي ولالكي ولالكي نسير المضايق ولالكي آوي ولالكي آوي حسين آوي ولالكي آوي حسين آوي حسين مهلا الحمد لله نسير المملايه الحمد لله بابا الحمد لله ها وحسين وانا بتخوا وعافمات خوا وفرح سنهي وحيقا ليس مجرو بابا ميقوبتا ميقوبتا آتي يا بابا ميقوبتا كلمة دارسي كفير سر ميقوبتا يا بابا ما يقول هذا محي ما ليس أنا خف كلمة كل نخل وأبا إيه وحنوين ما يقول برتين أبو شغل
ما يساس مكود باب يا مادام محامك باب أنا وحواي وصلنا رجع عشان مكتئب وحواي وصلنا رجع عشان مك حصل لا مادام أذوقين وصلنا رجع عليها مرك باب وحلاس لا معناه و حل اسلا ضوجا مع مدام أصلا رجع لي وحل اسلا أما هن لا اسلا باب ما أنا سكر يا أخي باب أنا ما أنا رجع شباب فرت عرض بلاوجا باب فرت أنا وما حسنت هاي هدي أوفهنتي أري وحسينة حسين حاجي جابو عبد السلام حاجي جابو عبد الله حاجي جابو عيسى حاجي جابو عمران حاجي جابو البيت حاجي جابو أنت سي أو كسي أنت هدي تري ما أنت عبد السلامة وجعش عروت هذا أما إن أني أسرع يجعش هاي فت إن وهو فرحة وايد أسرع وحسنها مركز ذلك جو حس يجري أباب أني ولكن حسين أي يجعش هاي مكسر وركي باب وتحول مكان سنة إتين سنة إتين مكسر وركي سفيع عن باب إن نمبر كان أنكو سينا هذا een buuki labis soo qaado muxuu halkay number kan ku yira qoro oo walaalka ku dhaaf waxaan soo qaaday hay baba hay indaan fure aajis kana batale xub ana ay soo firdinne batale u firdi kasto brian aajis buu baan yani inaa ma ku sabab hay baba meesha smaan khamba brian shabaha brian tadi banaa sale hago jess Kupazlava je sebi. Kad se vaj? Sane jade? Ajde, vakar bahni no. Ana kušo je be. Gatilej, abu gaši. Šama hvala najo, gatilej. Abu gati gati. Lepo bihina, kvala ne. Ha. Ali smo bihli lo, ajde, vola. Ani ma šavak šavak i vahas i vahuna ani. Jabana šavak ka bihji. Jabana. برجلي انا كبعي انت عملك كذا بابا انسي اقول لك شبخ واشيحي بابا وروري شبخ روري اقول لك بابا فرحتك عبات عود بيري ما انت بيري دلوس ما الحمد لله الحمد لله وحواي ولا كاي سو وعي اقول لك ولا كان سو وعي ما انت ور ما بيالو بابا نمبرك ما ساي نمبرك ان ايفر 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 افر افر سجل لحت دو قال لحت الضوء عفرت اني سديت من لما سديت من لما بابا حفظ به حساب مركه يا حساب مع عدم لما عفر لح صدح نمبر هذا صدح من نمبر منه عفر شنو تو حفظ بابا يا وهي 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 سفانه وفوت به نمبر كان هذا النمبر هذا سو غاغاوي بي واغي او عفر بخل اسديتن اي اهين عفر بخل اسديتن واغي اهين كورلانك حافظ يجري انا مجرد المكاس سيواي بي بروبلم دالن بي بروبلم دالن او تمسيس اللي حسوا يا ما دالن بابا هورت هورت ما تدو بنت هذا هورت هذا سنه كي تمن الى حات واي الاحمد حسوا يا ما انت لك سجل نسمي انا انت اخلي او معناه ليش على هالحاس اللي غرب بال هورت هذا وحسن تاي نولشان كو حس يجري نولشان إذا نول أحس جري أنا بوم أدوب جراني هذا هي على حسه إذا نول على حسه هذا جراني هبرت هذا يا هلا هذا وعامر كان يا بس هبرت هذا ماي ويا بيه بسم الله وحن ليه أدوي آخر دي ماي أذكر كبينه بس قام نحن وحن ليه الشيء هو أنا نحب كرسي أنك بود لا يمركزه نحب أنا ما يخوض جسمه بسم الله أبوك هذا وعه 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 إلهي أمركز مركز وردك سو كعو وأنت سوالي وجهك داخل حورتيس سوق يا حورتيس وادي ويا ناس مركز فين يا حورتيس ناس أفوراي أفوراي دتك سومانو أفوراي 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 دتك سومانو أفوراي نورتا نورتا هيا هيا دانجا دانجا ايه ورن ما يرقش واه يرقبي هيا الهي مكسور ودي الحمد لله الله مرخوا على الجوغاية لا ما هذا هيا ديار منو افركايني وحين
أفركها وإني يلا نكان يوم عقوية نكان نكان صاحب كي واي هذا ماشي نبدي إسكنوعتي والله لبني ما رجعنا إسكنوعتي رج يقولي إسكنوعه هاي كودة وحيرادنا ما يقولي مدن وحيرادنا رج كلام ما يمت ماي رج كلام أركين نكان صاحب كي واي نفط لنا نرد حيسو مركا askay way muddo badan aan rabay inaan ku baro maanta alxamdulillah saantay in ilaah isku soo daray runtaa way ha noor taalla ninkaan waxa la dhahay abdullahi amir roble aw kuku ha isbarse man aad u maashi waxa rabaa ha saa waqti ana dumashi aw dumashiga afur tii aniga isku aniga kaliya u tal gashmiya soo badan yahay bismillaahir rahmaanir rahiim igeysa adiga hay macnaha adiga قفت مركل عزمايو عسكر والله شيء مويدو حالي راها نك صاحب كي كان عزمايا عن والله فراي عوضة أجو معناها قدرسو لكن أذية لأن إذا كانت أنا وحن دو فيريا أفر سموس لا بقى أذق لا بقى أنا أفر بور لا بقى أذق لا بقى أنا وحن سوبي كلام مدة ربع سوبي كلام مدة ربع ثم هذا عناش ثم أنا عناي صدق قلاس بيو أنقصي قلاس إبر هذا عباس قلاس إبر أنا عباي محمد تم تبرع صوتي شعب على شعب على جوال هاي إلهكم درنا ذا بعر تانجا سوبي بعر كس أن سوبي أو تانجا أنا جوا حقنا الله بخاد من الله بخاد الله إنك أنت أفرق كنا أنا سواء أفرق ما هي يعني أرت نعيش غير الله كسي لما أنت هنا في عنتها لما أنت هنا خلاص بعد دي سوبي سي وفي عنتها وحليري لما قف الدق أفرق فوات دق أنا هذه نفتا قف علمها كلها لوات خانة صاحب كي يعني يا خالي يا اخي ما حد العفر كان تتوه يا محمد يا اشوف بعد انا واحد مسوي هذيك الفيريا اه اما قال يا هذيك الفيريا ما هي نورت ابا وقتوها وحيلي نكا صاحب كي واي انا كرسوني انكو كرسوني الا اوكي ما ين واحد كان حمانك لها وقادني انا جاسم بوسكيجي ان صرم وبلي هاي وبيو عبي وابي كو شفتها برا عدنا وحاب هاي كرسوني وا جا ارغي نيده وحان كيلو ان كان سموسيجي انو خلو هاي كلا مدهغيو انو خلو هاي بيو وعبا وملا عدنا وحاب يدوي سر دغه خان داي انت بدغيش امد كو شيغه واي دي بو جرام كا غون ولبح ان ست كيس العنا غرق نغلي ما عاد نكا تغ عدن باي هوقي ميا ور ما اني بو خان جرام كا يا مرغول خيب ساي جرام ولا لا هيلين يا قشاس صاحب مغن انا افر توتوغا يا شغلين معك والله فيريا والله لي وقتوغا نورت ابا معنا قرق نقل بس انا كل حال صباح لك مردم ما عرفت وحان عمها صوبني وهذا كان بعد انا كو شيغن مردم قف مكيناي مكيناي صباح ما انت واق نقطه رال هاو قرق قال وكاد ويمانينا لو لا ايديد لهيب او كشف لهي صاحب لو انت هذا كسر والله بالله هذه خطرات هاي هذا اي قدر حس يا حنبه هو سي سي قال لي صاحبنا ما هذه قلت انت سو دق علي هذه ما هيك دبر دق ما هيك دبر دق انا ما انا دبر دقت ما يا سو ما هنا هذه سو هذه ما وقش ما بيبت بركي ما وصل لا بت انا ما كو شيء صح وانا شن سعد اللي قال باي باي جاردلان بي وكعاوي درير الدعاء حد واحد ما كو شيء يا هذه أفرق أحد وحكم بلدي هذه أنا قوية كاد أنا عمري كاد كي أنا عمري أنا أدو تحقم في صعب أنت موقتها ها يا ها نكين نكين والله ساعك يا قدر لا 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 يقدر لا يقدر ما يلوك بحوا بأمها ما مقالي دي سوسك قال ما كان فرميني هاي أبو فريشكا فدمينيز زعما سوا يا اخي هذا ما كودينا ابا وقت انا ابا والله خير ابا حدو فريشكي هبلها تبع ما هو عيره وقت ابا انا نورش نورش ابا بركه كم والله كم كم ذا كم والله كان يتايتها والله ابا والله انا ما كو دعيا اسمها ادلي ولا اي حبيبتي سوا يا ابو هذه ما ورقور كرم لي كلها سوا بان ما كو شيء شكرا ابا عفوا ما تكر هذا حق بغل حق صبره وقتها ها
كي حلا يبدا خفتان جاعي وحنا بوفسا قال ماركو سانتا جوال بوفي وال خصي ماي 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 دتنا ورك يلا ساك انا خطي اي ورب على الدهر الحمد لله والله وحي سهاغا وحو يها مكسي وحنا بريها خفتي ما اركني سيح عليا سيح عليا باي والله ساكو وحي سلاه اقول الله بدق حوغا حسابات واخ بي قال ان شاء الله هذا بس واد الحمد لله دو هذا سو ود ما سنه كل وا ادق بريها ان يدول خال واخبر يا ابا يدول خال فهمسا يا يدول خال معنا سكر هي اركن انيق والله ابا بمكوش روحي روحي وقلبي وحياته والله ابا بمكوشه والله وحنا ادهن ابا مجرى قد مجرى باي يا خشمايته خشمايته بنك باي والله بنك كلها باي ساسا كاروا والله باي فهمسا حبيبتي يدول خال دخا جوغا دخن وحواي واسكنات بدين نيرفوز ديكرو خبا رفات باي فهمسا waxaa wadana wiilkii walaalkay ay ku murugsan yahay waxa bacad markoo anay arkay aanu sii maleena gag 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 igarkay maxaa ku dhacay waxa ogta dadka qurbaha jira ogta baa ha wallahi sax waad ma anta kush kush haajis ya baa abi igay soo salaame ma iska dhaaf tan yaa baa ha tagin maxaa tagin war mana qahay sawa sawa laazim ma arko waya baa baa qotoo oo ku baraba magdaf ma ya bo igay ma ala ma sabeenisa ma iska dhaaf qubray ما ما فكرت سيدنا فا أبا ما أبا حا موتها يا أخي أنا الله رب حضوا أنا جميلة هذا. ميلي هذه هذا جان سر أهيلس هدو عملت جكسو دحتا بالإمام هذا. يا با. وأخبر يا با إمام. سكر الحال ذا الكلام. بريها ما خان معنا وا. بريها ما حمرنا. شكله إني هوري رخ بخيني ما خان وا. وأخبر يا تمرنا. سيا أموري كرابو. سيا يا با. سيا أموري ترى. هم حد يا با. بريها بريها مكفمة ما خان مكفمة. أي والله يعني قاعد جي قاعد سيدا يقو جيدا. شكله إذا سيد ماشي يجوك. أنا أقول يا با نعنة. ما والله با. أنا حيل يا با حيوب تبا. كنت أقول الله هاي هذا الشيء وما بعد أنا يا واقرت ما قال كان ربحها بخارك سنتك حسابات صوحرة يا هدي أبوط مسجد كنتك وصوت دكانة واقصوا بحها حتى ضد كان أنا ما أنت مرخام وخي خيلة يجاتك عني أنا إحنا وقت هاي ها كوكو ما وقت هاي بل ودي دوا بل ودي دوا وقت هاي أنا جزازينا وياي باي صح وياي بس واحد كلا جرب باي صح وياي من جزء سوا باي أنا وحوي نور الكلام مليان باي نور أنت هذا إحنا أباي والله ما قلب والله ساسان كهرباء يا ساسان حبيبتي ساسان كهرباء حبيبتي قعدتي سارة باي ساسان كهرباء يقول جي يقول جب ساسان وساسان باي وقت ما وايلود في الدنيا سام ما هن سوا هاي هاي هذا فرتان براك هم أنا سوا حتى سلام تسا ما يأذل مشغول كهذا اللي بساستي كذي كنوع حبيب تسا إني أبغى أقول لك والله ما هذا كل يوم كراسي كل هذا وحين سمير سجان سكو ير راسو دك لو تعمل هذا كذا أنا أنا هذول كمر تنجرة فهم سر هاي أنا ما يبغى سكو حنا دخا بريان حسابات كسي أقول جرام متعب هذا لو عمل جك سوداء كل إلا ولا تاين تلاك أنا أب مبرم متعب أب لو حواي شاك وحوكو جلا وحواي دخ واسكني بدي ماي ماي دكتور سواء أنا ودخل هذا نوع وابهي وابها ابهي واحد وياه هذه كلها وحسمانة كلها هذه أبا مختار هذه وحق سؤال مركو بريا أبا برك كلك سو برج ما نبدي وحق وسيس بحوي خان أنا وده هاي سحر كاي هاي هاي وأحمل كل شيء هاي ما تسمع كويدي عمل أدرى ما يعلم ها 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 تاس إيش هذا بس معناه أنت عارف يا مخرنا وده تاس إيش هذا بس صح أنا أقول زي خالد وأنت عارف يا مخرنا يعني صح واحد كف الله خري واقف وين تابع صح صح يا كش كش شازز واقف وين تابع يا هاي بلد سأصبح هو لك هو يا هاي با يوصلنا الله وسهل عندي كل يوصلنا إن شاء الله يا با هاي حبيبي أوكي وابنين إسكفي عنو هانك anna waa maanta dhawaa ka murgaay waxaan lahaa maxaa ku dhacay ninka waa banin daacadeed aan la iswareeriyay aan la isqasay maahin alxamdulillah dabaniidiis ii soo jeed ilaaha maabis alxamdulillah billahi yaa waaye yaa wallahi raadiye in la dhageysto aad u fiican yahay ka waran nima raadiye dhageysan wax ma wala socdobe ninkii aniga guriga iga soo maray oo waxa afurka adduunyada waxaan kula leeyahay 2300 maanta asoo kharash gareynay afurkiisa aan kula heer sar aan karehay oo ii dhar gaabay wuxuu ku jiraa waa dibirsan illa ninka maba ii soo mabo maanta raadiye markii gabdha saaxiibyaasha aan yaan soo gadaa aan istaag waxaan maqlaa ibraahin nur daange ya wala karbaashay maxkamaddu ay qabatay oo wax arsugu suugsuugbal hadalka iga yara marka anageystay haye waa lagu soo celiyay ibraahin nur daange ya maanta wala karbaashay waxa lagu karbaashay 25 karbaash aye maxaa dhacay maxaa ninkan maxaa daaray ee cunta asagoo cunaa maqaay ku jiro aa lagu qabtay aliyinkii waa xirin yahay ya waxa u sheegay waxaan ilaa soo qaada lagu jiraa
يا كوب يتوبن بلاد أنت العلوم هاي هل كان بلاد يا إنا وحلو بهنا أو صان كل أيده أو صلاة لا أيده صلاة تبرك استوى إلهي عبد كس إلهي إنا عبد وقول يا هاي أنت تكذبت أو آخر كتكت أجرك عصنات كبار شقيستا لكن بيشان صانقات تم يكوب بلاد العلاي يا أرسلوا يا بيشان صانقات العنا يا أرنكا أنا أرنكا والله بلخ دوالو ولكن هاي ماذا هاي ماذا أنا أسيجن قرية أنا بمر هاي ماذا هاي ماذا محكمة أنا ما ذحد كر الله كنك إله راجيو ها حتى محكمة جرلها المانتا من كان أو مقايد قال أو كسر درجاء أو قرية ما أفرعونا أما لو قالها وامية إله محكمة ده شرفت إله ينوض هذا إله أذن قوة كيرنا إله صانك إسراد القتوسي إله يا ربي الرحمن والطاب أنك جرناي إله نعم نقدر لكن أنا منك إقبال أذان قال ليه وأنا بمر إله أكيرو هاي ماذا تانجي دان جاي مادو آه وإحنا كنا صارع ما بيجتبو صابتو أنا كان وو فيريا الميسة المدلو هيا ماشي حايو يا صام مقلايو صلاة مقلايو أنا وعلي أبنا هني كان وعي أبنا هنقولي عنجعو وخو هنقولي عنجعو أركا صح كأركا يا هذا ما تبقو صني وين إيه وإيرالة إيه إن لقبت بنانكي دهبلة لجاي يا لبعت الشكر باش بقصد عينه عب الدنيا أصلا يا خوام حايق جرا أنا وصوما وأنا صلاة إلهي جروا عب سناي ربي جروا عب سناي رحمك جروا عب سناي دين تساقنا كتاعنا هاي دين تكمل بحسني يا وحن كلها إلها وكيرا إله ونكان سوتوسي والله نكان يا رسول ويا وحن الله صح بريزو سكو قد استيقظ ولا يا يا أجيب جب صدق لب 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 كم الله كتالو يا جاسر يا خبا خبا صاو أدوا حرينا أنا أقول ما هو جينا يا حكوا ترى ماشي صا لكن أدرسوا ده أنت وصي ما هو والله إنك أنا بريهان وجهي مو أقول ما لو كبحي مو أقول حيك ولا بريهان إنك ما أركوي ما حدا ما حد يركوس ده كنا يا باي تجرت بريهان على ده دوا بحوي أي باي أباي مت يا خذوقة أي مت أذوقة أي ما أدري أنا مشغول أنا قلة أباي مر مرسية كده قلة أذوقة مش عارف تجرت هذا أوكي مر مرسية ها أنت ما شاكو مخنا ده أوك بريهان حبيبتي حبيبتي بحكلا تجرنا أي شيء سلسلوشة حبيبتي سوا أباي بريهان مش عارف نور أنا أذهم مخوا أباي ساسمية أباي نور أنا أذهم مخوا أباي ساسمية ما دخا أي مت أباي أذوق أي مت حسابات أن قالي خجع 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 خرع خرع ده الحمد لله وتدق وحوى من خسرى دق وقصة وأنا نرفوز بكرز خبر وحوى هدي أو لما كل ملك إيش نحن جل إلا حجلا سليري بريا هن أبا مشغول خسر في الساعة وفكرت ما أنا حبيبتي أنا أدي أوكله أدي أوكله إبت كي إبت كي الدنيا ما أركنا كده باي إنت ما سارين أنا هين خوف كل مجرتو ما يا ما يا ما يا ما حد آه بس أمريكا حد يدوك ما تروح مرسياتي هذا وحنك غاو مجرتو هاي هل ما في شيء بعد بكدريها واقف صحيح حوا حوا يدوقها عن هذا ما أذكره جرا ما كسكر هاي أركن ما كده حافظا هذا ما كسكر فصح مرك هذا يقول معنا سكر وأركينا باي ما يا فصح ما فصح ما هذا عباه ما يا مفصح حاله كم لا سابق أقواتهم فصحه لا أما ملك اللي جاء ده أما توك اللي جرتها حبيبتي أما توك اللي جرتها أما ملك اللي جاء ده سورة غرحان لا إله إلا سورة غرحان إفير إفير أديك بقولي قديكير متيه أديك بخوفان قديكير متيه أبا ديس من مكان هذا أبا إفير أرتن إفير أبا سامبل مغذى أبا سامبل مغذى أبا وأكو أركو يا مقول إك أنا بيم بوشجع أبا الاكتت لكن أنا ملك هذا ما بيديك وليا كلمة أذرالك يا حتى ما كلها أباي ميدين لكن ميا أف معانا ما هنا أباي معانا أنا كنت فور أوس أنا أذكو أركان جعلا أنا إيه ديرات المجعلي حبيبتي أحتني أفرس عيني أركان جعلا أباي واي أركيسا واي أركيسا بيناتي شيء مرتي يلا هتدخ أضوء ما نوي ضوء ما نوي أضوء فموسى ضدك يا قابلة يا أباي اسكي فسح وقبريا أوكي أنت تدخ فوق قابلة سوق فسح عمر مرك أذى كان قرية ما نبريهن معنا اسكي جوج أذى سوف جوجا غريا إيمان سوف جوجا توقع حوكا غر ما تأكل جرتا ما ترنوسا ما يا ما ترنوس ما جرتا ما خرس مجرى باي خرس مجرى إيمانا غرقا إيمانا ما يا أذوقا وحيم تغنا ودي بدين هالسؤال ما يا إيمانا غرقا إيمانا أباي وكتوقا أذوقا صفيرنا أنا ما أذوقا مر كلام عنها هذه الجمعة ما أحد أما سنين تكلم أبا وكتوقا أباي ما أنا هذا أتا إيمان وكبر يا أباي هذا إيمانا غرقا إيمانا وحجرا غرقا روايانا لا إله إلا الله هذا كان روايانا سو أركو شقاك دعوة والله بلا ورر وايكون مية فيري واسكي ما هو لا محيي لسا واسرعين هذا ما ما هنا تبي رأسد هذا مي رأسد واسرعين ما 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 ترى محرعوب هذا ما هذا مساعد كان ربع هذاك هو مخلصة ظهر ربع أصدق أنا وبين هيرد مساعد كان فريسة ما تطيب كان سيهور معطى أنا جواب الباب مساعد كان كوز فريسة واي واي أحتى هديه ثلاث مكاسب حسوي هديه حتى وردي كده حتى أقول حتى قولي سيما ولا
بس هتا ما كو لكن هتا ادس كسو مرتا با كتوغا باي وخبر يا بحث كسو مر اوكي مرحبا اوكي باي اوكي افير لك نيد خير وشك باي ها امالين ان نول ان ادي اهن باي ويا اني ما خفكر ما بجرت اني ما يخفك لما جرت باي ما تا باي يقول هلا يا باي خبر يا حبيبتي خير ابو رجينا باي ان شاء الله لك هاي انا كو جيت لينكي بريها ما اركو هاي انت سبحت يا تك بحدي يا انت مو كو وانت هذا هذا جرتي هوش جرت هوش انت لك حد انه لبا طلبه كو جير لبا طلبه كو جير سانا كورتا والله بلا ارناك دي مروت دبا يا ام حوا فكره ام حكي لك بريان اركو هاي أركي واي مشكور الله رب ويا بنها أنا كنا ويا بنها يا أوجيسكو وصل العليه يوم كله يا ووصل العليه يا ودان قوال كرباش لباتي إيش الكرباش أكل دعري وصل لبص حب رسم قد استي وحن كله جرب جب صدي يا ودي كتصان له وترى وصام وترين يا الله خبتي حرني الله يلا أنا ويا بنها أنا ما حاسس مي يا أنا ما حاسس مي دان معك يا بي ويا بنها كلا قال إسلام لو أشي ورني يا وراذي أنا ترى هاي اوكي سيسكو وا... ما خجل انا وشي مع الجاي وعلى لي هي ابراهيم مؤمن دانك او لو خبت لبا صحن بريس اسغو عنايو مقايد فيديو بوش اه او محكمه قوتي او لو دفتي 52 كرباش اه او لو رعسيي حرق ايو جناح او اه لعق asiga banaas oo akhri galaayo oo leeyahay calaanta koobaad waaye 200 oo Soomaali ah ani waxaan bar wax hal mali ila maxkamadu ku wax ganaaxdabo sababtoo ah nin weyn hadda irwa wax ugu yar ma soomaysid ma salaadaysid waxaan kula warba maqlaysid halka asalka waartaniyo anigu waa iga yaabisay yaa walaalo macaaro waxa way maxkamada timid meeshaan warkii hore waa dhamaaday dadkii weerarayay waa baxeen مشى محكمه واحد العداله السنان الله نوكاني الهي ميزانك حق واسو دجي رفاد لبا وحن كجرني 16 سنه رفاد كجرني ما انتن يا واوجد وحن مرك لعقت اخذ جرح كجرنتين جرح دين جرح ما انتن ساسا موبيلك الى لعقا يدابك ادوك لو مره محكمه العداله الله نوكاني يا وحن كل نين يهو وحن كل يا اوغو يا سخنمر وا دماتي وحن كل يا هي دانغو يا سخنمر وا دماتي مشان محكمة التمت والس كرباشا والس أنقامة والس عرا والس جناحة ما كستي مش عسو عسو الدين ملا أركي كرو توك ملا أركي كرو نما هن أيو وحن كلها دكانين أن سومن ملا أركي كرو سنين سيسكو سعد ملا أركي كرو ولا لو عن روا يا إنا وحن روا الدكتان روا فانت إله وجهي معناها السجود ضد عن روا سجود رفيقك وجهي أدس إله وسجود أفيرس إله أبرس عن روا يا ولا معانا او وحار وا اسونت دان ربا وكايل وكايل ابا معانا ان كنورتو ابا وا كو شيغا دالنير او صاحبدي او اشيدا ايو نوقدان بقاي جيين باستي بريس كولكشن اسكو درسدي مع الله فيدريشن وحاي او دران هيل بوين او بوستيك الدا انا غب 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 وحالن باركاب ايدو دنعيا نوغل يمي marka damban waa kanaad aniga dam tacbaan ah 25 garbaad runta waa waxas dhan waajira abaabaan raali ah waa dukuna aad ka baa waan soo ma mar damban xunay bas bas isoo hanu isoo hanu waa bas afi ilaa ma ka afinaaya bas waa bas waa
Yeah.